أعوذ بالله من الشيطان الرجيم. إذ قالت الملائكة يا مريم إن الله يبشرك بكلمة منه اسمه المسيح عيسى بن مريم وجيها في الدنيا والآخرة، وجيها في الدنيا والآخرة ومن المقربين. وہدے کہ گوشت فرشتگاں کہ اے مریم، بے شک کہ اللہ ترا مژدہ ءَ دنت، بشارت ءَ دنت، وتی یک حکمے ءَ کہ آئی ءِ نام مسیح عیسی ایں۔ المسیح ءِ ما، مادہ مسح ایں، بزاں مسیح الارض، زمین ءِ تہا باز گرد و تر کنوک۔ و لہتے گوشیت کہ مسح ءِ معنی لگاشگ ایں، چوکہ اللہ آئی ءَ اے معجزہ داتگ ات کہ آئی ءَ ہر نادراہے سرا کہ وتی دست ءَ بلگاشتیں، آ وش بیت، پمیشا آئی ءِ نام مسیح ایر کنگ بیت۔ تفسیر ابن کثیر۔ ادا فعیل بمعنی فاعل انت۔ دجالا ہوں پمیشا مسیح گوشگ بی کہ آ بغیر مکہ و مدینہ و بیت المقدس ءِ ایدگہ دراہیں زمین ءَ گرد و تاب کن۔ گیشتریں علماءانی گوشگ ہمش انت، تفسیر قرطبی، کہ مریم ءِ چک انت، عزت دار انت ماں دنیا و آخرت ءَ و چہ نزیکینان انت اللہ ءِ۔ ويكلم الناس في المهد وكهلا ومن الصالحين. و ہبر کنت گوں مردماں گوانزگا و پیری حالتا و آ چہ نیکبختان انت۔ عیسی علیہ السلام ءِ گونڈی ءِ ہبر کنگ سورت مریم آیت 29 ءَ چہ 33 ءِ تہا سرجما بیان انت۔ الکہل گوشنت بین حال الغلومہ و حال الشیخوخہ، کسانی و پیری ءِ درمیانی عمر، مراد ہما زمانگ انت کہ عیسی علیہ السلام چہ آسمان ءَ دیم پہ دنیا ءَ کیت و اسلام ءِ دعوت و تبلیغ ءَ کنت۔ تفسیر قرطبی۔ قالت رب أنى يكون لي ولد ولم يمسسني بشر قال كذلك الله يخلق ما يشاء إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون. گوشتی کہ اے پروردگار، چہ کجا بیت منا چکے و منا دست پر نہ کتگ ہچ انسانا؟ آئیا بزاں فرشتہا گوشت کہ ہمے پیما اللہ جوڑ کنت ہر کسا کہ بلوٹی، وہدے کہ فیصلہ کنت کارے ءَ، نی گوشیت آئیا کہ ببی، آ بیت۔ ويعلمه الكتاب والحكمة والتوراة والإنجيل. و آئی ءَ تعلیم ءَ دنت کتاب و دانائی ءِ و تورات و انجیل ءِ۔ ادا چہ کتاب ءَ کتابت بزاں نبشتہ کنگ مراد انت۔ تفسیر ابن کثیر۔ تورات ہما کتاب انت کہ اللہ ءَ موسی علیہ السلام ءِ سرا دیم دات و انجیل ہما کتاب انت کہ اللہ ءَ عیسی علیہ السلام ءِ سرا نازل کت۔ عیسی علیہ السلام ءَ دوئیں کتاب یاد اتاں۔